بچار اولی گپ ایش کہ ما اے گپ ءَ تپاک نہ کناں کہ ایجوکیشن ءِ دیما، دیمروی ءِ دیما، علاقائی ترقی ءِ دیما کستیں پالیٹیشن استاں۔ رکاوٹ ہم، مشن نیست، قطعاً رکاوٹ نیست۔ بلکہ ادا ما اے گپ ءَ گوشت کت کنیں کہ ہما سرکاری وسائل کہ استاں، آہانی نزوری سبب ءَ، یا کہ پالیسی ساز ادارہ کہ استاں، آہانی وتی سوچ ءِ بنیاد ءَ آ کستیں چیزا عام مخلوق ءَ را ایجوکیشن ءِ نیمگا نہ لگائیں، دانستہ طور ءَ نہ لگائیں۔ ما مکران ءِ ما گپا جنگ ءَ نا۔ مکران ءَ چہ انچیں جاگہ استاں، مطلب ما ہنی سٹیانی گیشتر گپا جنگ ءَ۔ ما پنجگور ءِ گپا جنگ ءَ، کیچ ءِ گپا جنگ ءَ، گوادر ءِ گپا جنگ ءَ، لیکن ما سٹیانی گپا جنگ ءَ۔ ما ہما دہی علاقہ کہ استاں، کچک کہ استاں، آ یل داتگاں۔ گو کہ مئے آبادیانی اکثریت علاقہ کچکانی توکا ایں۔ کچکانی توکا مئے کرا صورتحال دنگہ ایش کہ مئے کرا صدانی حساب ءَ ہنچیں اسکول ہستاں کہ شیلٹر لیس انت، ساہگ نہیں آہانا۔ ہنچیں اسکول ہستنت کہ آہانا اسکول ہستیں، لیکن اودا ٹیچر نیستیں۔ اگر اودا دو، چار، پنچ ٹیچر اگر جاگہ اودا یکے۔ سوال ادا ایش کہ یک ٹیچرے، مثال اگر ما پرائمری اسکول ءِ مثال ءَ بزیریں، تو پنچ کلاس یک ٹیچرے 200، 300 گونڈ چون وانینت کت کن؟ تو گوشگ چہ مراد ایش کہ من اے گپ ءَ قطعاً تپاک نہ کناں کہ قبائلیت یا کہ لیڈرشپ اے ایجوکیشن ءِ یا کہ ڈیولپمنٹ ءِ خلاف انت، آئی ءَ داشتن خلاف نہ، مطلب ایش کہ آ وڑیں اسٹرگل نہ کن کہ آئی ءَ کنگی۔ کت نہ کن یار، ما اے گپ ءِ مثال ءَ دئیں۔ ما یک سرکاری ادارے توکا نشتگ اور ما سرکار ءِ اصلاحی لحاظ ءَ اے گپ ءَ جنگ لوٹاں کہ بچا، گوادر ءِ مثال، ما گوادر ءِ مثال زیریں، چونکہ منی تعلق چہ گوادر ءَ۔ گوادر ءِ مثال ما زیریں، گوادر ءِ ڈسٹرکٹ ءِ دراجی کساس 600 کلومیٹر چہ گیش ہے۔ ٹھیک ہے؟ اور آئی ءِ پراہی لہتے جاگہ 200، لہتے جاگہ 150، لہتے جاگہ گیش، لہتے چہ کم کلومیٹر ہے۔ تو آ مجموعی صورت ءَ ہزارانی کستیں اسکوائر کلومیٹر توکا کئے۔ اود ایم پی اے یکے۔ ایم پی اے پنڈ چنچو بیتا۔ وہدے کہ ہپتمی این ایف سی ایوارڈ کہ بیتا پاکستان سطح، تو نی کستیں یک ایم پی اے آرا 25 کروڑ روپیہ سالانہ آئی یک پنڈ جوڑ کنگ بیتا، چدو پیسر نہ بیتا۔ تو آئی چہ باوجود او ہنی کسے شاید آئی کمو گروتھ کتا، ہما پنڈا تقریباً 50، 45 لاکھ کروڑ اندازہ اتکا۔ نی سوال ادا ایش کہ ماگو کہ بلوچ علاقہ کہ استاں، آ شنگ و شانگاں۔ لیکن ہما شنگ و شانگیں مردم تعلیم لوٹی، شنگ و شانگیں مردم آپ لوٹی، شنگ و شانگیں مردم اسکول لوٹی، شنگ و شانگیں مردم ہما مواصلاتی رواگواہی ای چیز لوٹی۔ نی یک ایم پی اے کہ آ 600 کلومیٹر دراجی اور 200 کلومیٹر پراہی آئی ءِ ہما حلقہ انتخاب ہیں اور درستیں مردم چرے چہ امید و توقع داراں اور آئی پنڈ 25 کروڑ سالانہ، آ چے ترقی دات کت کن؟ لہذا من اے گپ ءَ گوشاں، ہما پالیسی ساز ادارہ کہ استاں، اے ہماہانی نزوری ہیں اور اے باقاعدہ یک پالیسی تحت کسے پالیٹیشن آنا فیل کنگ واسطہ یک غیر شعوری اقدامی کنگ آیاں۔ لہذا من قطعی صورت اے چیزاں نہ مناں، بحیثیت یک صحافی ہے۔ ٹھیک ہے نا؟ من گوشاں، اشی نزوری کہ استیں پالیسی ساز ادارہ، باید اشی سر نظرثانی بکناں، پنڈا بہ بڑھائیں نا، وتی آمدن کم زیادہ بکناں، زیادہ بکننتے اور ہما علاقہ کہ کم ترقی یافتہ علاقہ ہیں، آہانی واسطہ کسے زیادہ توجہ ضرورت ہے۔ جی، باز جوان۔ جی، شرپدار ہم بحث و تران بوگا انت تو ایجوکیشن حوالہ ہمیں گپ یک مقصد یا کہ فیکٹر سبب تو باز ہستاں، ریاستی سرپرستی نہ بوگ یا ریسورسز کمی بوگ، پالیسی یعنی جوان نہ بوگ یا پالیسی نے تسلسل تو گوشے ہما آہانی پروشگ، تو ای بازیں وجوہات سبب ہستاں، بلے یک فیکٹری ہمیں حوالہ ہستاں کہ بازیں انچیں ڈسٹرکٹ ہستاں، علاقہ ہستاں کہ آ مثال جوڑ بوتگاں، تو آہانی پشت ءَ ضرور یک محنتے بوتا، وسائل تو درست رستگاں، بلے محنتے بوتا۔ نو ہر کسی وتی نقطہ نظر ہے، مانا وشی کہ یکیں فیکٹر، فیکٹر باز بوت کناں، چونکہ مکران اگر ایجوکیشن دیما شتا، آئی ایوکا لیڈرشپ رول نہیں، بلکہ دگہ بازیں عوامل یا سبب ہستاں گوں۔ بلے ای ہے ایک اہم ترین سبب ہے کہ ما اگر بلوچستان سطح زانگ بلوٹیں، اے منی خیال ہے، اگر کسے اتفاق کنگا کہ ای یک فیکٹری یکی ایشیں کہ آہانی دلگوش توکا ہما سروکانی نیستیں ایجوکیشن، تو ہمیں حوالہ آوڑیں دلگوشی نہ بوتگ۔ جی عبدالستار، تو چی سرپد بے کہ پرز بکن شمے بلٹیں، کلات ہیں، یک انچیں شادگی، آر سی ڈی، تاکہ بیلہ روتیں، حالانکہ کوئٹہ ہم نزدیک، او کزدار ہم نزدیک، کراچی ہم نزدیک، او مردم ہم روڈ سرا ہاں، بلے مجموعی طور ما یک بلٹا سجے کور بکنیں، ایجوکیشن حوالہ چوشیں دیمروئی نہ بوتا تاکہ بیلہ اوتل و ابا بروتیں۔ تو ای لہتیں حوالہ نزدیکی استیں، وسائل استیں، پدا نزدیک غریبی استیں۔ نو واجہ چوک، میر چوک وانی آدے گپ، بلے ہر غریب وان تو نہ کاں، آئی بنیادی سبب تی خیال چی بوت کنو؟ سر، من واجہ ور کمی دا اختلاف داراں۔ بچار، مئے علاقہ، من ساری ءَ بھی گوشتہ، من واجہ ڈاکٹر مالک صاحب ہم دیما ہمے گپ ءَ را جتہ، بلکہ گوشما کہ یک من کہ اولی وارا مکران آتکگاں، تو من چارتہ کہ مکران ءَ و ہچ نی۔ مطلب سڑک نی، زراعت نیست، لیکن مطلب بنیادی انفراسٹرکچر نی، مگر مکران پرچہ ایجوکیشن ءَ دیم ایں، پولیٹیکل اویئرنس مکران ءَ پرچہ زیادہ ایں، ٹھیک ہے نا؟ مطلب راج ءَ گور تعلق داریں درستیں شے، مطلب آ تئی زبان بیت، میوزک چی بیت؟ میوزک، لبزانک ءَ ودوناکی و اے دراہ پرچہ مکران ءَ ہم زیادہ۔ یا اویئرنس پرچہ مکران ءَ کہ نا؟ شر ادا بازیں عوامل ضرور کستن، مگر ادا تئی لیڈرشپ ءَ بلائیں رولے بیت۔ جی۔ آ چاہے پولیٹیکل بہ بی، چاہے آ، بلکہ پولیٹیکل من ہما یار گوشاں کہ آ واقعتاً ایمانداری ءَ پہ قوم ءِ واسطہ سٹرگل کنت، گڑا ہما پولیٹیکل ایں۔ لیکن چونکہ ادا پاکستان ہر کس الیکشن ءَ لڑیت، کٹیت، بعد آ یار گوشن پولیٹیکل نہ۔ تو ایشانی دو گروپ انت۔ یکے واقعی ایمانداری ءَ پر کوشش کنگ انت کہ آ قوم ءَ را دیم ءَ بارت، قوم ءَ را ایجوکیٹ بکا، قوم ءَ را ترقی بدا، قوم ءَ را تعلیم۔ یکے بالکل نہ۔ گو کہ ترسے استی، یک ترسے استی۔ آ وجہ ایش انت کہ صدانی سال اچ، بلکہ تو گوشے کہ کئی صد سال اچ آ قوم سرا کہ چی کنگے، بادشاہت کنگے، یک آئی کنگڈم ہی، آ یک میسج آ کہ ہزاروں مردم کئیت، اور ہزاروں مردم پر آئی قربان بیت۔ آ یار خبر انت کہ اگر ایجوکیٹ بیتن اے مردم، اے پرمن اے پیما نیا، پرمن گڑا اجمن کوئسچن منی تابعداری نہ بی۔ منی تابعداری ختم بیت اور بیت سر۔ فرض کر، چاہے روایتی پولیٹیکل لیڈر بہ بنت، سردار و نواب و میر معتبرانی صورت ءَ، یا ایم پی ایز آنی صورت ءَ، یک ٹیمے ہست بنیں کہ آ رکاوٹ پیدا کنت۔ دومی، ہاں، اے ہست کہ نی سٹرگل بیت نہ، بازیں مئے پولیٹیکل لیڈرشپ بالکل ایمانداری ءَ گور جدوجہد کنگان کہ آ بلوچ ءَ را دیما براں یا بلوچستان ءَ را، ایشی اولی اثرات ما مکران ءَ گندگاں۔ پدا ہمے اثرات، مطلب، اودا ہرچی کہ تئی غیر روایتی لیڈرشپ انت، ہمے کہ تو اثرات ظاہر گندگا ئے۔ انگر کہ تو کائے، کمیں روایتی لیڈرشپ ڈومینیشن تو زیادہ گندے۔ ایجوکیشن کمتری ہم ہمے پیدا کنت۔ دومی ایش کہ فیکٹر باز ہم، بلے یک فیکٹر تئی خیال ءَ یک فیکٹر بالکل ہمیش انت سر۔ جی واجہ۔ جی شرپدار، بے ستران بوگا انت تو لازم ہما کہ واکدار انت یا با اختیار انت، لازم جست ہمائی بوت کن، پرچہ کہ ہمائی کرا وسائل است، آ وتی گپا جت کن، آ قانون سازی کت کن، آؤکیں دور واسطہ فیصلہ کت کن۔ لازم لس مردم تو آ ذمہ دار بوت نہ کن، تو معاملہ وتی حساب ما جنرلائز گپ آئیں کہ اے حوالہ ہم بایدیں عوام لس مردم وتی لیڈرا یا وتی سروکا یا وتی میر معتبرا کہ آئی کہ اختیار است، وسائل است، تو آئیا جست کنگے لازم بکنم تاکہ آ کار کنگے واسطہ آئیا موقع دیگ بی۔ تو شرپداراں، بے ستران ایجوکیشن حوالہ بوگیں کہ آئی ارزشت و اہمیت سک زیادہ ایں، باید ما اے نیمگا دلگوش دیگے کوشش بکنیں۔ ڈاکٹر صاحب، انچو کہ ما ہمے گپ ءَ اتیں، گپ ءَ گوں کڑی کہ بھی وسائل تو چہ ملکی سطح کم ایں، کرپشن بھی، دنیا خرابی وتی جاگہ استاں، بلے یک انچو کہ یک ادارے استیں، یک ادارے کردار برزتریں، یک ادارے کردار کستریں، تو بلکیں یکے کر وسائل استیں یا پارٹیزی بھی بھی یا دگہ انچی چیزی بھی، کمٹمنٹ جذبہ ہوں تو چے چیچو اثر دور داں۔ اگر مات پتی یک کمٹمنٹ بھی چکاں وائنی، لتیں کمٹمنٹ بھی چک نہ وائن نہ، تو یہ معاملات چے وڑ گندے؟ مہربانی۔ اچھا، زاہد صاحب، مستریں گپ اشیں کہ وانگ مردم وتی کاریں۔ جی۔ مات و پت چکا زیادہ زیادہ چے کنن؟ ماحول آئی جوڑ ہرچو درچا برداشت کنن۔ بلے ماحول جوڑ کنن، سر، آئی را، آئی واسطہ یک وانگے چاگردے جوڑ کنن، جی، یک جی۔ ماحولے جوڑ کنن۔ و ہما لوگے توکا چارگ لوٹی کہ ہما لوگے مات و پت کہ دوئیں ہستاں، ہاں۔ آ وانندہ ہاں یا انہ۔ ہاں۔ بازیں لوگانی توکا مات و پت وانندہ نہ ہاں، بلے آہانی چک وانندہ ہاں۔ ہاں۔ پرچا کہ ہما مات و پتاں وت اگہ چارتا کہ ما وانت کت نہ کتا۔ بلے آ سر انچیں واقعہ ہاں، بلے ہما کہ زیادہ ماحول پیدا کن، آ زیادہ پاسبلٹی بوت کن۔ اے بات۔ ماحول بلائیں اثر مردم سرا دور داں۔ ہاں۔ انچو کہ میں اے دوئیں واجہاں گوشت کہ مکران توکا لیڈرشپ وجہ، ما اے گپا سرپد نہ بی کہ مکران لیڈرشپ وجہ چی مکران وانگ و زانگ کساس بازیں۔ ہاں۔ پرچہ ما ہمیں سمجھی کہ مکران مردمانی توکا وت حب و واہگ ہستیں کہ ما بواناں و دیما برواں۔ ہاں۔ و دومی مستریں گپ ایشیں کہ مکران توکا قبائلی سسٹم نی۔ ہاں۔ پرچا کہ ما اے ششیں ڈسٹرکٹانی نام گت، اے ششیں ڈسٹرکٹاں تو بچار گوادر، تربت، پنجگور، نوشکی، پشین، اور دگہ یکے من گوشت کوئٹہ۔ کوئٹہ۔ اے ششیں ڈسٹرکٹ کہ ہستاں، ایشانی توکا قبائلی سسٹم نی۔ قبائلی سسٹم منی خیالا مستریں رکاوٹیں۔ ہاں۔ مستریں رکاوٹیں وانگ و زانگ ءِ مردمانی دیما، پرچا کہ کولو ءَ ما بچاراں، کولو ءِ وانگ و زانگ ءِ کچ و کساس 9% ایں۔ 9% ایں۔ تو 9% چی اے؟ تو مرچی باندا ما بچاراں کہ مئے کرا یونیورسٹی نوں پچ بوتگاں، مکران ءَ یا کہ ما بچاراں بازیں ڈسٹرکٹاں، پنجگور ءَ، گوادر ءَ۔ پیشا ما وانگا بوتگاں، مئے کرا نہ یونیورسٹی بوتا، نہ میڈیکل کالج بوتا، نہ دگہ کجام چیزے بوتا۔ ما اتکاں کوئٹہ ءَ ونتا۔ و مرچی ما ہم گندگاں کہ کوئٹہ ءِ بازار ءِ توکا تو گردے، تو وتی بلوچ زہگاں گندے، گوں وتی بلوچی دوچانی گوما گردگاں ہاں، ترا ہمچو وشی رسیت۔ تو زانے کہ یک مردمے وتی لوگ یلہ داتا، کوئٹہ اتکا نشتہ وانگ ءِ واسطہ، پرچا ہمانی مات و پتاں آہانی واسطہ ہمے ماحول جوڑ کتا۔ آہانا اے آزادی داتا کہ بروے بوانے۔ وانگا چی مردم دیمروی کن، مردم زانتکار بی۔ بے وانگا انچو کہ وہد و پاس بوتگاں، گوستگیں وہد ما بگنداں۔ باز مردم گوشی کہ گوستگیں وہد باز شتر بوتگاں کہ وانگ نہ بوتا، چوئیں چیز نہ بوتا، ہچ نہ بوتا، بلے سکون بوتا۔ اے وڑی سکون ءَ تو چے کنے؟ مطلب یک مردمے بیمار بوتا۔ آ وتی ہما بیماری ءَ چکا جنین مئے چک مات بوگا مرتگاں۔ بلے مرچی چو نہیں، مرچی ہر لوگ ءِ توکا یک انچیں یک مردمے کمے کسانیں زانتکارے ہستیں کہ آ ترا ہمینچو جاگے ءَ تک سر بکن۔ ہر جاگہ اسپتال ہستاں، ہر جاگہ ڈاکٹر ہستاں، ہر جاگہ وانگ و زانگ ءِ اسکول ہستاں، کالج ہستاں، یونیورسٹی ہستاں، مردم وتی لوگ ءِ توکا ونت کت کناں، بلے مستریں گپ ہما ماحول ایں۔ ماحول پیداک کنگی چکانی واسطہ، انچو کہ بازیں ما بچاراں قبائل، مئے مثلاً بلوچستان توکا ما بچاراں کہ مئے زالبولانی وانگ درست چہ کمترین 37% ایں۔ 37% پرچا؟ پرچا کہ بازیں جاگہ انچی ہستا کہ آہانا وانگ ءِ اجازت نی۔ نیست۔ آہانا چہ لوگا دراہگ ءِ اجازت نی۔ آ لوٹاں کہ ما بواناں، بلے آہانا وانگا نیلاں۔ بلے اے بابتا ما انچو ساری ءَ گوشت کہ مکران کہ ہستیں، مکران ءِ مردم دراہ کوئٹہ اتکا نشتہ وانگا ہاں۔ پرچا مئے بنجاہ کوئٹہ ایں۔ ما کوئٹہ چی کاہاں، کوئٹہ چی ڈن ملک ءِ بازیں دگہ یونیورسٹیانی توکا بھی مکران ءِ جنک و بچک وانگا ہاں۔ تو وانگ اش کہ ہر کا وانگ وتی کاریں، مات و پت تئی ہرچو درچا برداشت کناں۔ باز جوان۔ لازم ماحول و اثرات وتی جاگہ اہم، درست مطلب یک چیزے دیمروی واسطہ کجام بھی چیزے بھی مئے موضوع سرحال و ایجوکیشن ایں۔ ہر معاملہ کہ دیما روت ایں تو آئی پشتا یک سببے بوت نہ کن، باز سبب بوت کن۔ ہمے وڑا یکے ناکامی وجہ، بے سوبی وجہ ءِ سبب باز بوت کناں، ہمے وڑا سوبمندی ءِ سبب ہم باز بوت کناں۔ تو لازم یک وجہ تو بوت نہ کن، ما جنرلائز حوالہ گپ بوگا۔ نور مسعود صاحب، جنینانی ایجوکیشن چنچو اہم ایں، خاص کر پیشا جنکانی تعلیم ءِ رجحان کم بوتا، مرچاں تو انو وت کوئٹہ گندے یا بلوچستان ءِ ایدگہ شہراں، تو چنچو اثرات بھی معاشرتی حوالہ، دیمروی حوالہ شرفدار صاحب؟ بچہ، من ہمے سرپد باں کہ تعلیم مگشاں دنیا ہر قوم ءِ، اور خاصیں وڑی بلوچ ءِ کہ بلوچ ءَ را گیشتر تعلیم ضرورت ایں۔ ہر مات تعلیم یافتہ بہ بیت۔ یک لیڈری بقول تو من یک تعلیم یافتہ ایں ماتے بدے، من ترا تعلیم یافتہ ایں راجے دے۔ راجے دے۔ ٹھیک ہے۔ تو ہمے پیما جنیں آدم واسطہ تعلیم یافتہ بیاگ انتہائی اہم ایں، سک اہم ایں۔ اور من بارہا، چونکہ من ریڈیو پاکستان ہم پروگرام کناں، تو منی مدام گوں وتی گوشداروکاں ہمے دستبندی بیتا، چونکہ ریڈیو ءَ گیشتر کوچگاں مردم گوشداراں، شہراں گوشداراں، لیکن کوچگاں گیشتر گوشداراں۔ جی، جی۔ تو ما گیشتر آہانی گوں ہمے دستبندی بیتا کہ وانگ، ایجوکیشن، تعلیم۔ او یقیناً بازیں حد تک اثرمند بیتا۔ و ما ہمے گپ گوشگایاں کہ مئے وہدے کہ مات، مطلب مات دروشما بی، لوگ بانک دروشما بی، یا مستریں جنک دروشما بی، یا مستریں برات دروشما بی، تو نشار دروشما بی، اگر آ تعلیم یافتہ بی، آ تئی ماحول ءَ ٹوٹلی سیناریو ءَ چینج کنت۔ لازم۔ آئی اثرات باز ہم۔ سک باز ہم۔ آ بالکل یک انچیں انوائرمنٹ ءِ جنیں آدم ءِ رول ایں۔ کجا وڑا رول ایں؟ مردین اگر وتی شہر توکا آئی بزنس بہ بی یا ملازمت بہ بی، لیکن آ لوگا مہمان ایں۔ آ صحبہ در کے، 8 بجہ در کے چہ لوگا۔ پدا زیادہ زیادہ 1 بجہ، 2 بجہ کے نان چنڈے و پدا در کے، پدا شپا کیت ایں۔ تو اے دوران کردار ٹوٹلی ماتے گے۔ ماتے گے۔ مات چک تربیت، آئی آداب، آئی اخلاق، آئی دلیری و بہادری، آئی مہمان نوازی، آئی روایتانی پجار، آئی علم دوستی، آئی روایت دوستی، تعلیم نیمگا آئی راغب کنگ، ٹوٹلی کردار کستے ماتے گے۔ بلے اشاں کئے زان؟ ہما ماتے زان کہ آ علم اہمیت ءَ بزان۔ ہما ماتے زان کہ آ وت یک تعلیم یافتہ ماتے بی۔ تو پرے خاطر مانی گپ گوشاں کہ ما گیشا چہ گیش وتی راجا را، وتی براتاں بکشیں، وتی سیاداں بکشیں، وتی مردماں بکشیں کہ وتی فیملی مردماں، وتی جن آدم، آ کجام دروشم بی، کجا رنگ بی، انچو کہ ما پیسرا گپ جن، ماتا تا چکا۔ ٹھیک ہے، جنین تک۔ نمستے، تو تی گپ دپا شاد با، یک فون ہے، برے کہ مارا فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، زان جان، تو جوڑ ٹہتے، ٹھیک ٹھاک ہے؟ جی، سلامت بات ہے واجہ، تو کجا چہ گپ ہے، وتی نام آپ شو، مروچی سرحال بابت چی گوشے؟ واجہ، ما اشفاق چہ گپ ہیں، شخاران ہم۔ جی واجہ۔ باز من خوشی بی، مرچی تو باز جوانیں مہماناں آورتگن، توری مہمانانی مرچی کہ تعریف کنی کمیں کہ مثال ایشاں وتی قیمتی ٹیمانا وقتانا ضائع کرتا پہ بولان خاطر ٹیم کشتگش۔ اور ماشاءاللہ ٹاپک باز جوانیں گپ جنگ ہے، تعلیم بارہ بھی گپ ہے، ڈاکٹر صاحب بھی نشتہ، سرٹی نشتہ۔ باز من خوشی بیت کہ مثال کہ ایشانی ما گپان اشکتن، توری ہمیں مروچی خوش نصیبی ات کہ میں لمبر بھی لگے، تو کبیر احمد بھی من شکریہ ادا کنیں کہ مثال کہ مر موقع دات بھی گپ جنگا۔ زاہد جان، من صرف تعلیم بارے یہ گپ جنگ لوٹیں کہ ہمیں تو بلوچستان چارے کہ تعلیم لحاظ ہما شموچ نام پدایاں۔ اور انچیں جاگہ ہستن کہ مثال کہ آد جوانیں اسٹوڈنٹ ہستن، تا آد جوانیں ٹیچر بھی نیستن، تا اگاں انچیں علاقے انت، مثال کوچگاں تو چارے اود جوانیں ٹیچر ہستن، تو اود جوانیں اسٹوڈنٹ نیست، اور بعض انچیں علاقہ ہستن کہ اود صرف اسٹوڈنٹانی ہما کلی یعنی ہما ایریانی جندیگ انت، اور اودا نہ ماسٹر اون ڈپٹی داتا کنا، نہ ماسٹر اودا مثال اٹینڈ کرتا کنا، صرف آ اسٹوڈنٹ وتی وقت ء سر ضائع بنت۔ باز مہربانی کہ ما موقع رسے گوش ما گپ بوں۔ باز مہربانی شما زاہد جان۔ باز جی، تی لک منت کہ تو چہ خاران ء فون کو، ہمے مراگش ء بہر زو۔ تو الم ء ایجوکیشن ء حوالہ پدمنتگی تو وتی جاگہ است، مطلب مسائل و اڑ و جنجال ہر نیمگا است، بلے ہمے اڑ و جنجالانی تہا کسے کارے بکن، یا وتی علاقہ ء واسطہ، یا وتی میتگ ء واسطہ، یا مردمانی واسطہ، یا وتی فیملی و کہول ء واسطہ چیزے بکن، تو لازم کو تو جذبہ و کمٹمنٹ بی، تو ای بابت ء الم ء جیڑگی۔ عبدالستار، تو چے سرپد بے کہ انوگیں دورا، چہ تو ساری وڑیں مطلب جذبہ نہ بوتا، بلے مجموعی طور ء چونکہ ما ڈسٹرکٹ وتی جاگہ کسے برز گیشتریں ایجوکیشن، کسے کم ہیں، بلے مجموعی طور ء بلوچستان ء ایجوکیشن ء یک رجحانے دیما روگا ہیں۔ مطلب یونیورسٹیانی کیمپس و جوڑ بوگ و غریب چوک وام و شام کاں چکا و دیم the, مجموعی طور ء تو چے وڑ گندگا؟ جی۔ سر، مجموعی طور ء من سمجھاں کہ اے یک باز شر، یک پازیٹیو، یک ٹرینڈے دیما اتکا اور ایشی ء اولی ایشی کہ ہما احساس زیاں مردمان ء بوتا۔ ہاں، احساسی بوتا، جذبہ بوتا۔ احساس بیتا کہ ما پد منتگیں اور مئے پد مانگ ء سبب ہمیش کہ تعلیم ما حاصل نہ کتا، علم نہ کتا۔ تو ایشی ء نتیجہ مردم واقعی تعلیم ء نیمگا متوجہ بیگا انت۔ ہر ڈسٹرکٹ، ہر تام ضلع کہ تو گوشے بالکل روایتی ہمودا بھی اگر باز نہ صحیح تو کم از کم ہمودا جنینانی تعلیم ہستیں، ہمودا بھی اسکول ہستیں، ہمودا بھی ورنہ اجمودا کہ پی سی ایس اور سی ایس ایس کنگ دھرکا اتنا دیا تئی بلوچستان ء دگہ مطلب 20 سال ساری وڑی چیز نہ بوتا، نہیں ساری ای وڑ نہ بیتا۔ بلے ای کہ نی یک پازیٹیو یک چیزے میں دیما آتک اور ما ہمیش امید کنیں کہ ایش دیما روت، ایش زیادہ تیزی کیت اور ایش آرگی تیزی، بلکہ ایش مسلسل مارا لوگ لوگ ہر جاگہ یا ہر وڑ یا ای وڑیں پروگرام کہ تو شما کنگا، شما لگ تو رکھ شما ای وڑیں ایجوکیشن واسطہ پروگرام کنگا کہ مارا سک ضرورت ہے۔ تو ای وڑیں نی سک مارا ضرورت ہے۔ وہ کہ ما حد نہ شتگوں، مگر ای ٹرینڈ وت یک بلائیں یک پرما کہ ہست شرین یک سائن ایک ما بلوچستان ء توکا ایجوکیشن ء چہ پیدا بیت۔ باز جوان۔ جی شرف دارا، لازم دل پروشی بوگی نہیں، وقت و حالات مطابق لازم بدلی آگانی یا ایجوکیشن اہمیت حوالہ تو باید ما درست ای ذمہ واری پورا بکنے، ہر کسی وتی ذمہ واری وتی جاگہ ہستیں۔ شما پینل ء لک منت، بلے گڈسرا ہمیں موضوع حوالہ میں لس چاروکاں اگاں مختصر گپے لتیں گپ دانکہ مختصر کسی ڈاکٹر تو بندات کن۔ گپ اش انت کہ انچو کہ مئے سرحال ایں وانگ و زانگ، تو گوں راجا منی ہمے دزبندی انت کہ ہرچ وڑ کنے، روچ و شپ مردمے گوزاں، بلے چکانی وانینگ المی انت۔ پرچا کہ مرچی اگر تو چکی وانینے، چکے واسطہ چاہے تو بنگلہ مبند ایر مکن، آئی بینک بیلنس ء زر ما مکن، بینک بیلنس آئی مبڑائین، ہچ مکن۔ تو وتی ہرچی کہ تئی مرچی انرجی استاں تو آہاں چکے وانینگ ء سرا ہرچ بکن، پرچا کہ باندہ روچ اگر چک تئی لائقی نی بی، و تئی ہما ایر کتگیں زرانی ضرورت آئی نہ بی۔ اگر نالائقی بی تو ہرچی ایر کتا آہاں یکے سال توکا درستاں بباد دا۔ بہتر ہمیش انت کہ چکاں بوانینے، پرچا وانگ زندگی توکا کدی ختم نہ بی۔ آ ہر وھدا دیما روان۔ نور صاحب تو مختصر اگر بگوش۔ ما مختصراً اے گوشاں وانوکاں نا۔ مات پتانی بچار ہر مات پتے ہمیں کوشش بی کہ منی چک بوانی۔ لیکن ہما چک کہ وانگا ہیں۔ مات پتان ما اے پیغام دیگ لوٹاں، اے گوشگ لوٹاں کہ وتی چکاں چیک اینڈ بیلنس ایر بکناں کہ واقعی وانگا ہیں یا نہ۔ او وانوکاں نا، اسٹوڈنٹاں ما ہمیں گوشگ لوٹاں کہ آ وتی